خبر آهي ناظرين توهان سان رتوديرو مان شيئر ڪيون پيا رتوديرو ۾ سردار آغا علي نواز خان جلباڻي طرفان پي پي يوٿ ونگ اڳواڻ جي جنم ڏينهن جو ڪيڪ ڪٽيو ويو آهي عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق پاڪستان پيپلز پارٽي ضلعي لاڙڪاڻي جي نائب صدر سردار آغا علي نواز خان جلباڻي طرفان peoples party youth wing city Ratodero اڳواڻ محمد اسلم منگيء جي سالگرهه جي حوالي سان مسوديرو سردار جلباڻي هائوس تي تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ مير خرم خان جلباڻي، مير فيض خان جلباڻي، طارق حسين جلباڻي، عبدالله منگي، وقار احمد سومرو، فرحان جلباڻي، پرويز سومرو، عبدالحسين سميجو، صابر ميراڻي، محمد اعظم سومرو، عبدالقدير سومرو، سهيل احمد پريو، عبدالقيوم شيخ سميت ٻين شرڪت ڪري ڪيڪ ڪاٽيو آهي. ٻئي پاسي عوام پريس ڪلب تي ڪيڪ ڪاٽيو ويو جنهن ۾ عوامي اتحاد جي چيئرمين عبدالله ڀٽو، عوامي پريس ڪلب صدر مظفر بوزدار، عصمت الله ڀٽي، صدام حسين ٿهيم، اعجام پاوڙ، عبدالحفيظ جلباڻي، عنايت عارباڻي، مظهور احمد منصوري ۽ طاهر غازي شرڪت ڪئي آهي.